Gel Berêz Ehmed Kîkî Serokê Fraksiyona Partiyê li Civata Parêzgeha Neynewayê ku dij dihû kir gel me de bi tezê behs bikin. Berêz Ehmed gelek spas ku hîn gel me de ne. Ya şemiyê giringtir renge xelk li Neynewayê û bi taybetî jî Êzidî jî vê pisyarê bikin. Boçî vê carê gelek tekezî li ser hindê ye pirsgirêkên heyî çareser bibin. Boçî ev e çendîn sal e nehatîne çareserkirin. Dem baş kake Ezîz. Bi rastî li neyna doxê siyasî yani tu şey bêjî yek yeklaniye yani gelek hizb û aliyên siyasî ketine neynawa gelek quwatî emnî ketine neynawa hebûna hindek new'a fesailan neynawa de Bo Şingal eger em bên nimûne Şingal bi taybetî ne li bin kontrola hikûmeta ne ya Kurdistanê ne ya federalê de ye. Rekeftina Şingalê ev sê çar sal e hatiye kirin li her du aliyên çi hikûmeta herêmê çi hikûmeta federal nehatiye cêbecêkirin ke bernameyê hikûmetê federal bû ve ew kabîneyê ئێستا هەیی کە تطبیق بکرێت نەهاتە کردن. بە نسبەتی مە وەکو پارتی دیموکراتی کوردستان بەرنامەی مە ئەوجارە واضحە شەڕەکەت و تەوازن و تەوافق کە ئەم وەکو پارتی هەدەفێ مە خزمەتی هەموو خەڵکە. پارتی لە نەینەوا بگشتی لە عێراق بگشتی سەنگێ خۆ هەیە پارتی جەماورێ خۆ هەیە ینی پارتی بەرەو یەک میلیۆن دەنگ چیت حزبێک لە ناو عێراق بەری بەری نۆکە من گولی نەبووە چ حزب گوتنە ئەم یەک میلیۆن دەنگین پشتی بەری پارتی کە پشتەوانیەک بێگۆمانێک دەڵێت ئەمن یەک میلیۆن دەنگم هەڤ هەمی تەثیرا خۆ هەیە. طبعا ئەگەر ئەم بهێن ئێزدی ئێزدی کۆمەلێکی ڕەسەنی کوردستانێنە و لە نەینەواش وەکو کورد لە نەینەوا ئێزدی بن چ بسلمان بن فەرق ناکات ئێمە یەک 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 چاو سەحتکەینێ. یعنی وەکە پارتی و لیستە 275 نەک تنێ چۆڤێ وەل دەنگی کوردە یان ژی بۆ نمونە پێکهاتەیەکە ئولیە ئاینیە مەزهەبی چۆڤێ وەل دەنگی هەمی پێکهاتەیە چونکین بێژن ئەم دێ خزمەتە هەمی پێکهاتەیاتکی یعنی وەل بەرە پێکهاتە هەمی ناڤا سیبەرا پارتیێدا مفادار بن. هیندê çavî karî bikin demekî da hêz û layanên siyasiyên gelek hene dijatiya partî dikin heta eger neynewê bo nimûne ez behs kim rêgir bîne li wê yekê aliyê yasayî bi taybetî jî karê xwe bikin. کە gelek alî dijê te bin ewe delîle ku tu şexsekî bi qewetî tu parteka bi qewetî ya duwem partî lîsta partî کوردە عەرەبە ئێزدیە مەسیحیە تورکمانە هەمی کەس و کارت ناو عێراقی ناو لیستا پارتی هەنە چ کەسێک چ پێک هاتە کاکەیی چ پێک هاتەک بەربژێرێ پارتیش وێ پێکاتی هەیە ئەمە دلیلێکە کو پارتی هەموو ناو عدەنگات گەریت پارتی هیچ بفەرق جودایی ناسحکەتە دەنگە نابێژت ئەvە کوردە مدوێت ئەvە عەرەبە منەڤێت ئەنژی ئێزدیە مدوێتن مەسیحیە من هەمی وەکو یەکەن. دەنگ دەنگە دووەم تشتیش خزمەت بۆ هەموو کەسە ئەم بکەین ئەبروش وەکو ئەم فراکسیۆنا پارتی ناو مەجلس محافظەینەوە ئەم ناسحکەینی ئەو کەسێتێت کە چ کەسە خۆ پارتیش نەبێت ئەم خزمەتت بکەین بە عەدالەت گەل هەموویە. ئەوە تعلیماتی ئەوە گشتی بۆ عێراق ئەگەر ئەسنەینەوە بەحس کن بەڕێز ئەحمەد بۆ نمونە یعنی حتا نوکەژی جڤاتا پارێزگا نەینەوەیە بخۆژی کێشە هەنە یعنی چ سەر ئاستا حزبی چ ژیل سەر ئاستا بتایبەتیژی یا ناوچەی وەکی نەینەوەی ئەز بحس بکەم باشە کردار دروشمی پارتی بوو نەینەوەی vê carê tabii کێشەی ناو gelek aliya بەهاتیە پشتگۆ هاوێتن. یعنی بڕاستی بۆ تەبێژم 14 حزب و ئالیە سیاسی ناو مەجلس محافظەی نەینەوە هەنە کە تۆ بهێ 14 حزب یەک و کورسیەک و دو کورسیک زەحمەتە تۆ بشەی هەفسەنگیەک یانژی تەوازنێکی بکەیت vê معادلەی gelek بوونا ئالیەن سیاسی دائما نەتەوافقێکی دروست بکات منافسەکە دروست بکات مەساڵحی شخصی کەفتە نیوێ مشکلامەی سەرەکی لاونەینەوە مەسئلەی مەساڵحی شخصی و هەبوونە هێز لە هەندێک ئالیا هەبوونە پارە لە هەندێک ئالیەدی کارئینانە بان شتێت نایاسایی ناو ئەنجومەنی نینەوە ئەو سەبابەکە وەکو پارتی پارتی ینی حزبەکە ئاشکرەیە ئێمە لە دوو پۆست و منسوب و ئەوانە ناگەرین ئەمە لە دوو خزمەتێت گەرین. Yani eger tu bihê hizbên dî îhtîmal hindek hizb muhtacî hindek pare bin bi rêka siyasetê bi xwe para çê dikin. Hindek hizb muhtacî rêzê û û sulteyê ne çin bi wê rêkê daxilî întîxabata dibin. Yê me bo me ferq naket. Ev 21 sala partî li nav Mûsil daxilî întîxabata dibît. Ew xolê şeşem e û 21 sala yekem part derdiçî li Mûsil. Ew care jî înşallah yekem e. Yek yek mitre erd li ser navê xwe yan bi îstîxlal kirdinî nifûdê xwe li Mûsil wernegirtiye û nayê jî. Belam eger tu bê temaşe bikey zor hizb û layanê siyasî hene umriyan 20 sal e duwênê hatin nav siyaset were temaşe bike qesq û qesr û koşkiyan durist kirdiye li nav Mûsil pêşwazî xelk lê dikin û yanî bangeşe bi ewe dikin ke emin meqerî min yanî ji koşkê min gewretir li xeyrî min. Ewe ewe rengê rengê reklamkirdin niye. یان ئێستا بوویتە ڕێکلامەکی کە کی زیاتر پۆستەری گەورەتر بدانێت پۆستەر هەیە بە 10 و 15 ملیۆن ئەوە هەموو دیارە کە مەسەلە استعراض زیاترش کە بەرنمەیە بەرنمەیان نییە. پارتی شێوازێوە یە بانگەشەیە چاوە نینەوە. ئەمە بانگەشەکە تەبیعی هەر جایەک ئەمە دچین لە جەرگی مووسڵ لە لە غەربی دژلە لە شەرقی دژلە لە ناو منطقەی دەشتی نینەوە لە هەموو جایەک بانگەشەمان کرد ئەو بانگەشەش بە ڕەنگێکی طبیعی و واضح بوو و جەماوریش ئەو هەند زۆر بوون ئەمە بێ داوت دەین جەماوری پارتی بە خۆیان دەین نەک ئەمە بچین هەندێک حزب هەیە سیارە دەگرن و پارە دەدەن دا خەک بێتن. ئی ئەوە لەناو پارتی لەناو مووسڵ بەنگەشەی کردیە 5000 6000 خەڵک حاضر بوونە هیچ بێ تەکلیفاتی مادی بەس معنەویە پارتی حزبە کە عمری 79 ساڵە کە خەڵکێک لەناو ئەو حزبە بیت بە مەبدە دەچتە گەلی ئێمە ئەوڕۆ هەدەفمان قەضیەمان یەکە کە پارتی هەر هەبیت و پارتیش کە هەبیتن خزمەت دەبیتن ئاوەدانی دەبیت ئەمن جەنابت باسی ئێزدیان کرد زۆر پرسیارێکی بەسیت هەیە باشە مادام خەڵکێک هەیە دەڵێ ئەمن باشتر دەبم لۆ برایانی ئێزدی وەرە لۆ ئیزدی ناشنە ناو مووسڵ لە جەرگی مووسڵ ئیزدی نەماینە ئێستا لۆ لە ناو کوردستانی یانیش لە ناو ئەو منتەقانی کە ناو کوردستان بی یانیش دەسهەڵاتی پارتی بی. ئەوە پرسیارێکی زۆر بەسیتە یعنی خۆ ئینسان دەبێ بە بەلگە قەسە بکات. باش. ئەوڕۆ ئاوارەش لۆ ناگەڕێنەوە بێژن کە شنگال شنگال نەمایە. سوزێن هاتینە دان ژالیە لیستێ ول دی فراسپاردەین سەرۆک بارزانی. ئەو ناوچەیên ئێزدی bi taybetî jî hatîne wêran kirin ji ber şerê Daişê yani gund dehan gund wêran bîne navçeyên wan heta nûke jî nehatîne avadan kirin. Rastî kirdar hîn dişên bo wana çi bikin çar salên bihê da wan nînerên ku hîn dil neynawe firêkine Bexdayê. کاکە یەکەم تشتێمە ئەمە ڕێکەفتنی شنگال دەبێ بێتە جێبەجێکردن. حکوومەتی ئێستا کە ئەو کابینەی ئێستا لە بەرنامەی اتفاقی حەسەب اتفاقی هەبوو دەبێ هاتە بە تطبیقکردن ناتەکردن. حکوومەتی داهاتوش یەکەم متأکد بە یەکەم داخازی پارتی ئەوە دەبی لە نەینەوە ڕێکەفتنی شنگال دەبێ جێبەجێ بێتەکردن. دووەم تشت یعنی ئەمن یەکەم دانیشتنی مە لەگەڵ سەرۆک وەزیرانی عێراق ئەمە وەکو پارتی برادرانی دیتر من خۆمیش داوامان کرد ڕێککەفتنی شنگال بێت تطبیقکردن. ئەو خەڵکە دەبێ خزمەتیان بێتەکردن دەبێ ژیانیان ئارامبی دەبێت تعویضی مادی و معنەوی لۆیان بێتەکردن. ئەو ئەو تطبیقە هەگەنێتەکردن زەحمەتە خەک بشێن بزەڤنە شنگالێ. شنگال وێرانە. یعنی 4 میلیۆن دیناری ئەوان بۆ شنگال تەخسیس بکەن نەقلکردنی دەغەڵ بەس ناکەتن. لەبەروێ ئەم وەکو پارتی ئەمت بێژن ئینسافاوی خەڵکی بێتەکردن. حیاتی ژیانی ئەو خەڵکی لەناو شنگال بوون دەبێت بگەڕێتەوە شنگال بە ئارامی نەک بە زۆرینە. یعنی پێش چەند مانگێک یەک دوو مانگ وەزارەتی کۆچ و کۆچبەران قرارێکیان دەرینە گوتی وەڵا ئەو خەڵکی لە کەمپن لۆیان حەساب ببیت مالی ڕەسەن کاکە چۆن دەبیت. ئەتۆ ئەوەها ئەسڵەن حقوقیان وەکو ئاوارەج ڕەفز دەکەن. لەبەروێ ئەم وەکو پارتی هەر دیفاعی دکەین و عەدالەت بێتەکردن. چ بۆ ئێزدی بن چ بۆ کورد بن چ بۆ عەرەب بن بۆ مسلمان بن مەسیحی بن هیچ فەرق ناکات. لۆمە عەدالەت عەدالەتە. عێراقێکە فیدرالی عەدالەت هەبیتن شەراکەتەکە دروست هەبیتن تەوازنێک ناوبینی هێز هەبیتن توافقە کە حەقیقی هەبت. Nek bes gotin bît. Baş e. Berêz Ehmed xelkê naverast û başûrê Iraqê jî şadiyê bi wê yekê din ew avadaniya li Herêma Kurdistanê hey êdî erd û esmana cida ye gel rewşa xirab ya navçeyên naverast û başûrê ku ew lê dijîn. Çavê wan li wê yekê he weberhêner ka çawa êdî dergehên mezin li Herêma Kurdistanê bi wan hatine vekirin li navçeyê dî jî. Bo nimûne li Neynewayê hîndê çi bikin ew dergehe bêne vekirin. Avadanî berê xwe bidite Neynewayê. Pêtiviya zêdetir ya pêşkeftinê û avadaniyê heye taybetî jî hem pirêka hikûmetê hem jî pirêka weberhênerên çiyên navxwe bin çiyên biyanî bin. Yani partî her piştevanê ew ye ku ew tecrüba li Kurdistaniya serkeftî çi te Neynewaş, çi te hemû Iraq. Rastî ême wekû partî her daxazî li weberhênanê dikîn ew ê li Kurdistan em bijne werine Mûsilîş. Çi teshilatek hebit em bişên wekû hikûmet loyan bikîn dikîn. Yani bo nimûne yek findeqî hotêlê 5 ster li Mûsil heye ew jî mustesmereke Kurd e û partiyeş û nizîkî partiye zor nizîke û bi de'mî partî û bi tewcîhatî Partî çûyîte nav Mûsil ew ew hotêley kirdiye. Nemûne min min hez nakim zorî ji muqarene bikim çunku partî zor li ewe gewretir e zor muqarenatî legel hizbekanî dîtir bikim. Bes eger tu bihê sehkeyê ew hizbanî dîtir deng debê 15 dengî bînî ke tu ratibit hebî. Hiç nebî be pare mecbur dikin ew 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 ewaney li nav wezîfen debê ailê xwe hemûyan bînî li bangeşeyê me. زۆر بە تەبیعی ئەوەی نەهێت لەگەلیان فەسل دەکەن ئەوانەی دی ابتزازیان دەکەن هەموو هەموو ئیمکانیاتی دەولەت بەکار دەینن کو چۆن دەنگی خەڵک بە زۆرینە لیان وەرگین ئەنی تشتی زۆر نەخۆش ئەوەیە کە دەنگت بە زۆرینە لە تۆ وەربگریت یانیش ئەتو یان ڕزقێک ڕزقیت و نانیت و مچەیت و دەبرێت یانیش لەگەڵ من دەبی و دەنگیش لۆم دەینی کە ئەوە پارتی ناکات و بە حەیاتیش نەیکردیە ئەوە حزبەکانی دیتر لە موسڵ ئەوە دەکەن. گەلەک سپاس بەڕێز ئەحمەد کیکی سەرۆکی فراکسیۆنا پارتی لە جڤاتا پارێزگەها نەینەوای هین پاکە ڕاستەخۆش دوو کرد گەل مەدابوون سپاس بووە.